ሰላም ሰላም እንዴት ናችሁ? አህለን ወሰህለን እንኳን ደህና መጣችሁ። የዛሬው ትምህርት ባለፈው ያስተማርኳችሁ ትምህርት ሁለተኛው ክፍል ነው። ያንን ካላያችሁት ተመልሳችሁ እዩት። ሊንኩን ወይ ስክሪኑ ላይ ወይም ደግሞ ዲስክሪፕሽን ላይ ታገኙታላችሁ። ሻፈት ሻፈት አየች። ትሹፍ ትሹፍ ታያለች። راح تشوف راح تشوف للتاينو قاعدة تشوف قاعدة تشوف إيايجنو شاف شاف أي يشوف يشوف يايال راح يشوف راح يشوف لياينو قاعد يشوف قاعد يشوف إياينو شفت شفت أيو أشوف أشوف أيلو راح أشوف راح أشوف لاينو قاعدة أشوف قاعدة أشوف إيايهنو تناقاريو سيثنج وندكو هنا قاعد أشوف إلال قاعد أشوف سمع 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 يسمع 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 راح يسمع راح يسمع لسمانو قاعد يسمع قاعد يسمع أي سمانو سمعت سمعت سمج تسمع تسمع تسمعلج راح تسمع راح تسمع لتسمانو قاعدة تسمع قاعدة تسمع هي سماتشنو سمعت سمعت سماه أسمع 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 له راح أسمع راح أسمع لسمانو قاعدة أسمع قاعدة أسمع እየሰማሁ ነው። ተናጋሪዋ ሴት ነች። ወንድ ከሆነ قاعد أسمع ይላል። قاعد أسمع تكلم تكلم ተናገረ። يتكلم يتكلم ይናገራል። راح يتكلم راح يتكلم ሊናገር ነው። قاعد يتكلم قاعد يتكلم እየተናገረ ነው። تكلمت تكلمت ተናገረች። تتكلم تتكلم ትናገራለች። راح تتكلم راح تتكلم ልትናገር ነው። قاعدة تتكلم قاعدة تتكلم እየተናገረች ነው። تكلمت تكلمت ተናገርኩ። بتكلم بتكلم እናገራለሁ። راح أتكلم راح أتكلم ልናገር ነው። قاعدة أتكلم قاعدة أتكلم እየተናገርኩ ነው። ተናጋሪዋ ሴት ነች። ወንድ ከሆነ قاعد أتكلم ይላል። قاعد أتكلم سأل سأل ጠየቀ። يسأل يسأل يطيقال راح يسأل راح يسأل ሊጠይቅ ነው። قاعد يسأل قاعد يسأل እየጠየቀ ነው። سألت سألت ጠየቀች። تسأل تسأل ትጠይቃለች። راح تسأل راح تسأل ልትጠይቅ ነው። قاعدة تسأل قاعدة تسأل እየጠየቀች ነው። سألت سألت ጠየቅኩ። أسأل أسأل እጠይቃለሁ። راح أسأل راح أسأل ልጠይቅ ነው። قاعدة أسأل قاعدة أسأل እየጠየቅኩ ነው። ተናጋሪዋ ሴት ነች። ወንድ ሲሆን قاعد
أسأل ይላል። قاعد أسأل ساعد ساعد አገዘ ወይም ረዳ። يساعد يساعد ያግዛል ይረዳል። راح يساعد راح يساعد ሊረዳ ነው ሊያግዝ ነው። قاعد يساعد قاعد يساعد እየረዳ ነው እያገዘ ነው። ساعدت ساعدت አገዘች ረዳች። تساعد تساعد ታግዛለች ትረዳለች። راح تساعد راح تساعد ልትረዳ ነው ልታግዝ ነው። قاعدة تساعد قاعدة تساعد እያገዘች ነው እየረዳች ነው። ساعدت ساعدت አገዝኩ ረዳሁ። أساعد أساعد አግዛለሁ እረዳለሁ። راح أساعد راح أساعد ላግዝ ነው ልረዳ ነው። قاعدة أساعد قاعدة أساعد እየረዳሁ ነው እያገዝኩ ነው ማለት ነው። ተናጋሪዋ ሴት ነች። ወንድ ከሆነ قاعد أساعد ነው የሚለው። قاعد أساعد። የዚህን ሶስተኛውን ክፍል በሚቀጥለው ወይም ከዛ በሚቀጥለው አቀርብላችኋለሁ። የዛሬው ሆምወርካችሁ ይህንን ይመስላል። አየች፣ ይሰማል፣ እየተናገርኩ ነው፣ ጠየቀ፣ ትጠይቃለች፣ እየረዳ ነው፣ ረዳች። የእነዚህን ቃላቶች ትርጉም በአረብኛ እንድትነግሩኝ እፈልጋለሁ። አስተያየታችሁን ስጡኝ፣ ጥያቄዎቻችሁን ላኩ። በተቻለ መጠን እመልስላችኋለሁ። ደህና ሁኑ ከማለቴ በፊት ሰብስክራይብ ያላደረጋችሁ ካላችሁ አድርጉ። ያደረጋችሁም ያላደረጋችሁም ላይክ እና ሼር አድርጉ። ማዕሰላማ፣ ደህና ሁኑ። እወዳችኋለሁ።